دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا پاکی ختمنا دا قرآن دی نظر ہوا نو حافظان دی لکا گلونا در ریحان دی لکا گلونا در ریحان دی نن منورا پا قرآن راسنا دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا مفتی محمد رحمان یہ موتمم دے دخلی دن دغا خادم دے لگیا خدمات کی یہ دائم دے لگیا خدمات کی یہ دائم دے دوی دا ڈیرو محنتونو ناتیجا دوی دا ڈیرو محنتونو ناتیجا دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا قاری ہارون احمد محنت کری قاری نجیب اللہ خدمت کری دس پن قرآن او د سنت کری دس پن قرآن او د سنت کری د هر استاد پکی د دین لویا جذبہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا قاری حضرات عمر زلیگی قاری وقاص احمد یادیگی محنتی انور پشن کاریگی محنتی انور پشن کاریگی قاری ثناء اللہ دا گل نخائست دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دا مدرسیوں کے خدمات اللہ درا کی دا طاقت دا پورا کولو سعادت دا پورا کولو سعادت محنتی انور پشن کاری کی زلندہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا دار العلوم تحسین القرآن مدرسہ دا ماہوڈن پا علاقہ کی زلندہ دا سمرا چخلی مدرسی دی دخلی دن دغا باغچی دی پکی دا دن جاری چنی دی پکی دا دن جاری چنی دی
رحیم الله ورتا لیکلی ترانه د ماهوډن په علاقه کې زلنده ده دارالعلوم تحسین القرآن مدرسه د ماهوډن په علاقه کې زلنده ده ماهوډن په علاقه کې زلنده ده دارالعلوم تحسین القرآن مدرسه د ماهوډن په علاقه کې زلنده ده. دا ښکلی کلام ریکارډ کړی شو په ډېر خوږ اواز د جناب حماد الرحمن احسني. رابطې نمبر یې مه هېروئ 0336 316 736 او وټساپ نمبر دی 0312 94 27 498. ریکارډینګ کړی دی چان آډیو ان ویډیو سټوډیو خیشګینو شهرا. رابطې نمبر مه هېروئ 0315 98 29 273.